ناظرين ڪنڌڪوٽ ۾ پوليس ۽ ڌاڙيلن وچ ۾ مقابلي دوران شهيد ٿيل S H O Abdul Latif Mirani جو مڙهه ميرپور ماٿيلو ويجهو ڳوٺ درويش نائچ آندو ويو. رپورٽر مشتاق احمد چنا موجب شهيد ايس ايڇ او جي جنازي نماز بعد سندس مڙهه اباڻي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. جنازي نماز ۾ S S P Ghotki, S S P Kandhkot ۽ ٻين پوليس اهلڪارن وڏي انگ ۾ شرڪت ڪئي. S S P Kandhkot Irfan Samoon جو چوڻ هو ته ڀيو گينگ، نواب جاگيراڻي گينگ ۽ سبزوئي گينگ سان مقابلو هيو. شهيد لطيف ميراڻي وڏي بهادري سان مقابلو ڪيو ۽ شهادت ماڻي. هن چيو ته سنڌ پوليس هميشه امن امان قائم ڪرڻ لاء ڌاڙيلن سان وڙهندي رهي آهي ۽ وڙهندا رهنداسين، ڪاميابي پوليس جي ٿيندي. Soomro wall papers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز مين دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي، هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين، contact Ranjhan Ali Soomro, Whats app 0333 3707886، 0333 3702516، Talib Hussain 0317 1310960.